wax kamida raadadka xunxun ee ay macaasidu leedahay marar badan baa laga yaabaa minbarkan in khudbada iyo kuwa lamida markaa waxay lagaga hadlay laakiin walaalayaal macnaheedu maaha haddii hal mar ama laba jeer hore laga hadlay inaanay maanta munaasib ahayn bal waxaan isleeyahay khudbadaha ugu munaasibsan ama waxyaabaha ay tahay in laga hadlo in badan ee munaasibka ah ayay ka mid tahay sidaynu ogsoonahay walaalayaal ilaahay subxaanahu wa tacaala adoomihiisa waxa uu ballanqaaday intay halkan joogaan hadday rabbi subxaanahu wa tacaala ka dhowrsadaan ilaahay subxaanahu wa tacaala awaamirtiisa fuliyaan in ilaahay subxaanahu wa tacaala uu nooleeyo nolol wanaagsan barakada samada iyo ta dhulkana uu furayo walow anna ahla alqura aamanuu wataqow la fataxnaa calayhim barakaati min assamaa'i waalard qaryooyinka iyo magaalooyinka dadka ku nool haddii markaa waxa weeyaan iimaan iyo alla kacabsi laga heli lahaa alla wuxuu leeyay tabaaraka wa tacaala barakada samada iyo ta dhulkaba waanu furi lahayn mar kale ilaahay subxaanahu wa tacaala وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا دادكو هذه طريقة كتو سنان لها يل وحويا روب ربعي ووين بانو ورابين لها يل سيداك السوهر جيد كيدا مركة لإلهي سبحانه وتعالى وحو تلمامي إيماني عمل صالحا قفك لك أهلو نرل ونقسا إن إلهي سبحانه وتعالى وكنا ورانيه من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون إيمان يا عمل صالحة عد الله جهل بقى الله سبحانه وتعالى إيمان يا عمل صالح من عمل صالحا من ذكر أو أنثى قف قال لي ما دا عمل ونقص مثل الدقي مثل بكودورها النقضة وهو مؤمن يسوع مركا وحوي قف إيمان له مؤمنة على الرمي سنت تبارك وتعالى فلن نحيينه حياة طيبة نور ونقص ما نكون نورين بقى الله سبحانه وتعالى آخرتنا عمل كيو سميري ونقصنا سبب تيسا ayaan nolosha ka sii wanaagsan oo janno aad dajineynaa sida ka soo horjeedkeeda adoomu haday weydaartaan dariiqa saxda ilaahay subxaanahu wa ta'aala u tilmaamay ciriiri adduunyo adduunyada ciriiri baa ilaahay subxaanahu wa ta'aala u ballan qaaday aakhirana cadaab iyo indhala aan inuu ku soo saarayo ayaa ilaahay subxaanahu wa ta'aala ballan qaaday waman arada an dhikri fa inna lahu ma'ishatan danka wa nahshuruhu yawma alqiyamati a'ma qala rabbi lima hashartani a'ma wa qad kuntu basira قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى كودا برجيدية حسكيغة يطاع عدي إذا عدة أودا برجيدي سباء الليل سبحانه وتعالى إنه للعجية بأن نكون ولين الله هدو دونها هيستو عدو يدو وقبهنا عنا إيا عبتان هوي إيه إيا قاديد ها هيستو نلوشا إلهي سبحانه وتعالى وعجيدي كقرد قيا وانا نلوشا بالنت ما أنت أي كنو ريهين قال هذا iyo markaa waxa weeyeen dadka markaa waxa weeyeen Ilaahay subxaanahu wa ta'aala in badan caaseeya ee cusaada ah markii la weydiiyay in culimada islaamka kamida ayaa waxa la weydiiyay bal ka waran waxan la yiraahdo markaa qulubka ama ay gaaladu stresska u yaqaanaan ayuu ku dhaca laba qolo ayuu ku dhacaa buuri gaalada uu ku dhacaa buuri waxa kale ku dhaca muslimiinta ducafaa wal iimaanka ee iimaankoodu markaa waxa weeyeen daciifay kuwaana waa asiiba laakiin aqwiyada kuma dhacabo ku jawaabo قف إلهي ودبر جيدي سبحانه وتعالى حسكي سيدينتي سيطاع هذا الله تبارك وتعالى إلهي سبحانه وتعالى عجلي أدوية أيوب الله قادة يا عذاب آخره ولا ليال معاصد الرادد بدن بيل هذا وحلا وحا ما أنت عالمك مصيبة كدعية أما سدو تلاوي ابن قيم رحمه الله تعالى وحا آخره كدن بيا مخالفة أيدتك سبيين ومقدرنا قرآن كان إلهي سبحانه وتعالى كهر نكسي الشيء وما أصابكم من مصيبة فبما كسبت ايديكم ويعفو عن كثير ديب كاستو ادومها سو غاڑا waxa ugu dhacay waa maxay waa dambiyada ay gacmahooda galeen ay ku kasbadeen ayaa waxa weeye saabu ah in badan oo kamid rabbi subhanahu wa ta'ala waa ka dhaafaya waa la dhansiinaya waa la dareensiinaya si markaa waxa weeye uu soo noqdaa away ummadii hore ummada maanta aynu taariikhdooda hayno kitaabkeena markaa waxa weeye ku xusan magacyadoodu ay joogan oo waxa weeye cid ka nool haba yaraati aan jirin أو قوم لوط أو قوم مركا وحويا فرعون أو محويا غير قوم هود إلهي عوض وشري تبارك وتعالى فكلنا أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون الله سبحانه وتعالى وعوك ورمي إن دم بقود إلهي سبحانه وتعالى كقبتي وآنو ظلمين كنا قردرون ربي سبحانه وتعالى دم بيودو دا إلهي سبحانه وتعالى كقبتي قار بادل كلالة شري
أو قوم اللوط لواد كمان تقالد مركا يحيسيان إذا كمسلمين تانا مركا وحوين يسود دحدقان أي مركا وحوين حولها كبحنا يعني يحيسين يان قول ذي أقوه الرسالة لتمد ميانة سورة هودي مركا وحوين كآخرين سيدا إلهي سبحانه وتعالى ضرنا وقبتين فجعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل مصومة عند ربك وما هي من الظالمين ببعيد قلك إلهي سبحانه وتعالى الله شرك مركز حاجة كلا وقول رغي لقحان عذاب رب سبحانه وتعالى وحشبي ظالم يظلم ظلم فلياشنا عذاب كاسي كما فقبا إلهي سبحانه وتعالى إلهي عالم كتير وأوح عبرائي عشر لقو قاتو محالي نقول شيء قيا إنه عبرائي عشر قادر ولا ليال مع سيد عدو رضا يقع سببه مع سيد وحي سابته إن مركا وحويا مره مركا وحويا سوقوا أي يرادا رحماتك يا مركا روب كونوا يرادو مع سيادة وحويا سببا خلافك إيه إسك هرماتك ومضوه مركا ولا عليها أي سهم وايا وحويا مع سيادة يا مركا وحويا سببا إن حتى قفكو وحويا عبادة إلهي أيضا نبي ويدو وطاعد الذي يمعانك مركا لقو يقان أي كتكتو وكتكو وحويا مع سيادة أي سببا نبينا محمد عليه الصلاة والسلام حديثك ابن ماجه صحيحة من حديث عبد الله ابن عمر رضي الله عنهما نبي قعد عليه الصلاة والسلام يا معشر المهاجرين خمس خصال إذا ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشى فيهم الطاعون والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا ولم ينقص المكيال والميزان إلا أخذوا بالسنين وشدة المؤونة وجور السلطان عليهم ولم يمنعوا زكاة أموالهم إلا منعوا القطر من السماء ولولا البهائم لم يمطروا ولم ينقضوا عهد الله وعهد الرسول إلا سلط الله عليهم عدوا فأخذوا بعض ما في أيديهم وما لم تحكم أئمتهم بكتاب الله جل وعلا ويتخير مما أنزل الله إلا جعل الله بأسهم بينهم أو كما قال نبينا صلى الله عليه وسلم مهاجرين يا رسول الله عليه عبد الله بن عمر رضي الله عنه وعليه تبان مهاجرين تكمد عن كتري مركزا النبي عليه الصلاة والسلام نقول سوتشي استي وتشي شريف كهاب ونقول سوتشي ذي مركزا وحول المهاجرين شن أريمود مالين تي مادان إلى هيبان كم من قريا وقت جاء إنا قعدانه أمد هذه أي دحدة ذاك الصوت طاهر تزيندو بلا ضوفير صخ زيندو هذه أمد دحدة ذاك الصوت طاهر تو وحلا وصل إذا عذر رأني دتكي كهري بان يقول سويدين سو واحد تاي أسباب تزيندو ما طاهر تزيندو ما طاهر تاي هل كيما أنت سنده مريسا؟ هل كيما أنت أسباب تسنده مريسا؟ هدي شلي اختلاط كي يرجع دمر كمر كواحوية لقس خسق شري ما أنت البحلمة يا الله استعمل بدن وبلد كي نكمل إخواني في الله هدي ولا ليال إسقاؤن تمر كقبلها قار كمل هي مر كحجاب ككتجيان شلي آني شرين أو واحد لقح شودا يا هيد أول سورة لقول جن شري مر كدمر آن مر كواحوية سورة آن قاقون لكن واحد لقيا باين هذا ركتبة وتفي ذاك الصباحية أو وحوي لبسك إلهي سبحانه وتعالى قعد وصيان حبنا حبنايف وصاب كم إذا أسباب تزيد ذكوفا في الصوم هدي شلي دتك مركا وحوي أي كسي كذا نوع النعال استماع الأغاني واحد مدامانتا إن دتك دبلوج على سيي أو دت مركا وحوي اللوجو حي سيي صدح قاري حتى يكون دافان أما أفر قاري شن قاري حتى يكون دافان صدح كم إذا هي وحي دقي سنة يوم واحد midu wax laga yaabo inaan waxba dhageysanayn ka kale inuu quraan dhageysanayo hadii shan tii gaadhay saddex ay dhageysanayaan hees maxaad u magas ikhwani fillah asbaabti sidada daahirtay hadii aynaan shalay arki jirin inaan gidaar wada fadhiya ama intay gaadhi ka haysteen isla tagay bada ama waxa weeyaan banaanada isla tagay maanta dadku wax badan uma arkaan dareenki iyo hinaasihi dadkuna hoos buu dhacay هذه أمة دحدة الزناد وكسر طاهرته نبي قول عليه الصلاة والسلام أمة عذرها الله صلى الله كم وكم انت عذر ما أنت عالم كتشوغا كيو تنبي يمحوها كروني كوري ريا عالمك اي وحوال بدول لواي اي قوي عالمك اقو كبير كبضنا إلهي سبحانه وتعالى وحويا اقو كتفي ووحي فري عشر لقو قاتو عالمك إلهي ما كتلي سبحانه وتعالى الضومون بركي كبران اي وحويا حدو ضعي دافان ألا وكبير جبني تبارك وتعالى يدبر الأمر من السماء إلى الأرض عالم كوحة قد عوحة إليه سبحانه وتعالى سمدك بسوق آمين وحوذ الرؤينان هو رواقون ما أيرس بينه نقاني ما كرونه نقاني
ما كوا كلا لمت كأبين نقاني الله ينجبت باديه أنتوا هاي مسلمين تكمل الله كعافية نبي علي عليه الصلاة والسلام حديدتكم ميز كي ميزانك شيء كستور لك على ميزان يا مل ميزاميو تردي سيا تيدي سحدي لا نقصاميو مع دعية ميانس تردي تيدي بقى على نقصان كشيل مات راشينكا يدودا يدركا يكبها يمركا وحوي سليدة ما أنت هذا بلوم في السماء وحرك لك لا يبصده إيه مثال شيء فوتشري كشرا سليدة هي عنتوين كي يدوين كي يدركا إيو سيدي لقوا يقانم ييهين يا سكاني سودت كأنوني ما يكانين هذه ميزة ميزان شيء والبتردي سيا تيجي سنة نقصامية نبي قمر عليه الصلاة والسلام ومدى وحويان سعر كوكب برره يا مدح مدح كنتم ما وحوي لقوا عقبية نبي قمر عليه الصلاة والسلام ولم يمنع زكاة أموالهم حولها زكاة اللي قولي هذه بحين ويانا عرق بيك سود إيمائي يهرب كإيمان مايه ما يرانك هدامي جرين اللي بحرب يصابر دعمي صار سبحان الله إلهي ما ينور نعم يوبها إن تاي نغون حديثنا حديثي سنقهل وحبضنا وذنوبيا معاسية أيات شراء وآن لقرسنا هينين ومركا وحوية ما أنت بنانك يا الله نبي قحل عليه الصلاة والسلام ولم ينقضوا عهد الله وعهد الرسول بل أنت إلهي الرسول كي صلى الله عليه حديث الله وإذا أفتر الله قال لي أحضر ما حدا عيا نحو رسول قول عليه الصلاة والسلام وحو نبي قول عليه الصلاة والسلام عدو بأ أمد الله صلى الله عليه مركز وحي كعمها كوهستان وحكم ذاك قاطع بل ما هن إلهي اللي قال لي توحيد كي ساك كوة إلهي إنين وكلي إنين وكلي دي عابدنا أصافي يا الله ربي سبحانه وتعالى عدك لي أينان عبادي السمركة وحوين أينان كل دي وإذا أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم؟ قالوا بلى شهدنا على أنفسنا أدومها إلهي بلنك قاد نفهو ذا إلهي سكاني أو يسوى ذا كاني كوي هوري كوي دنبي كوي مانتشوغا ربي جين ما أهي أفمكي وحكو شيغا ربي جود إن هابي كتوابي إمسا مانت عالم كملحي تشوغا إمسا قف مسلم أها أو إسلام نمدى كعبتر سنيي oo waxa weeyaan umad hooyo iyo aabo muslimi ah dhalay ilhaad u baxay oo maanta waxa weeyaan su'aalihi gaalada marka ay dadka weydiinayeen waxa weeyaan ku weydiinaya oo jiritaanka ilaahay subhanahu wa ta'ala ka shakisan oo aakhir marka waxa weeyaan ka shakisan oo ilaahay kitaabkiisa ka shakisan oo sunnada calayhi salaatu wasalaam rasuulka ka shakisan dawaabadeeyah imisa social media ku dhaxli qaansan oo magacyo kale la baxay dhinacna iska qarinaya هذا مركا وحويان كفرك مركا وحويان إعلان صدي أو موجستي هدي إلهي بلنتي للاقى لي للاقى بحوة توحيد كيسو كوكية هدي بلي من النبي عليه الصلاة والسلام للاقى بحوة أو صلاة أن تكرنا كم تهي العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر بلنت النور حي سوا صلاة قف قدو صلاة كتروح صهر مجرم دين صهر مجرم من النبي عليه الصلاة والسلام عدو بالله صلى ذاك قاتوح فرح قاستان وحكم ذا نبي يقول عليه الصلاة والسلام هدي إلهي كتاب كيسا لسحك بواي قويسك يقفك يقبيلك يقرنك إلهي وحكو عضوان تبارك وتعالى إلهي كتاب كيسا إن لراعه ونحكم بينهم بما أنزل الله تذكر واحد فكرة حكومة طبعا نكو سودة جنلي مرك الله إسخلافها لك الله نقر أيه مرجع أيها لك الله لابن أيه فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر مركز خلافتان وحس مركز وحويه يسكو قبطان إلهي يا رسولك يسأل نغضة كتابك يسأل نغضة بقال لي سبحانه وتعالى هدي سألو يلي وهي محادة عيا يقال لي سوچي دي دتك وحس خلافه ويسكوه ريمادا قارك عمه يسولتك دتك مسلمين تامانت يقوم بيسوچي ده بلو فيرس عالمك نمبننك كالي ولالك يسمكو جهيسية وعقوبك رلتي مع صدا إذن دمي قانبك عليه الصلاة والسلام أفر يتبن قرني هرتيت كسي والرمي أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم إنه هو الغفور الرحيم الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه صلى الله وسلم وبارك عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين ثم ما بعد رادتك حنحنة معاصد لا ذهي وحكم ذولا ليه إن قفك الدعاء ده بلقى أقبل وياه سقو إلهي بريئة سقو دباتي سن إن دعاء ده لقى أقبل وياه وأنا تو النبي جن كور رمي عليه الصلاة والسلام كدي مركي قلت المامي إن أضامها الله فري وحي مركه رسول الله فري
يا أيها الناس كلوا من الطيبات واعملوا صالحا ضلوا بقى الله سبحانه وتعالى وحي وناكسريهم قولي مر لي حلال عنا عملك وراكسنا السمية مركز النبي عليه الصلاة والسلام آياتك الأول تعلمكم عدونا وآخرين مركز أوحك ورمي ثم ذكر رجل يطيل الصفر أشعث أغبر يمد يديه إلى السماء فيقول يا ربي يا ربي يا رب فمدعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنا يستجاب لذلك مركزه النبي وكورم عليه الصلاة والسلام قف سفر كتر رباطي سن وحوية تميه سؤاني فيرنين داشي يمرك وحوية آني لهين قعمها كرو تاقيا متكم إذا ما قعد إلهي كوع العلين يا ربي يا ربي يا ربي يا ربي لي ربي يو ربي يو قعمها كرو تاقيا نبي قحول عليه الصلاة والسلام فمدعمه حرام النبي سيوحو حنيو حرام وحو سوع بيبا حرام وحي وحرية يهوجي سوى حرام حرام نوال بكرية سديبا الله أقبل إياه رادتك حرية معاصد وإله لأيوحا كمدا قفك قلب يجيسا أي رادكو سميسا أو أي مدو بيسا مدو با كردقا ولي يوقفك معصيدها هم عان سدو وحويا إيادها حسيو حق إيادها وأرضو نبي قانو حرية عليه الصلاة والسلام إن العبد إذا أذنب ذنبا نكت فيه نكتة سوداء نكتت فيه نكتة سوداء فإن تاب ونزع واستغفر سغل قلبه أو سقل قلبه وإن زادت سادت حتى تعلو قلبه فذلك الران الذي ذكره الله جل وعلا في كتابه كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون قفكم مركو الذنبية مع سياسة مايو ولو هبايا راده قلبك سبر مدوبا لغرقا هدو توبت كانوا إلهي دمدافو يجيستنا واللغم يرا هدو سيادينا واكو سيادة وأنا الرانك إلهي سبحانه وتعالى قرانك كشيغي سورة المطففين ذنب يدي حمانتي سميني سببتو ذا قلب قودة دحل إيا الرام باقى بصدي مسنة الإمام أحمد وحديث كتراء رادتك حنحنة مع عاسدو إلا ذا وحكم ذا عبد الله بن عباس رضي الله عنهما وحليه إن للحسنة ضياء في الوجه ونورا في القلب وسعة في الرزق ومحبة في قلوب الخلق وإن للسيئات سوادا في الوجه وظلمة في القبر وفي القلب والقبر ووهنا في البدن وبغضا في قلوب الخلق عبد الله بن عباس عليه حسن ذي وناك يطاع عضو وحيلا ذهي وحويان ضياء يفتين حق وجهه إيه نور قلبه إيه حوك حق شركه أقول حق شركه إيه أرساق ضو أدونك وحوي لوب الله ريو إيه إن الله سبحانه وتعالى أدومه جعلي سيو قلوبت أدومه إلهي بهايا أدومه إلهي كجعلي سينيا حوك با إلهي يشرك أقود ويليا مركز واحد ركز قف نحيفة أو إتال درن أو صون كوانو دي بيني أو صون ياش الصلاة حبت سنايا أو إنت سو جسو قرآن أخرية أو إنت سو أذكار الله إيمانية يمد حوق وين أو وحويا حتى التحيات كو أدقيها وحوق وين هاي مرغية ووين أو كوسكو سنبولي هاي لحد الدا وحويا لفرديو أيانو كرين هدو فرق كتف سنوكو مداري كرو قرآن بدل ما أخري كرو صفحة دو أخرية وهم حسنية حوق ما هو منك وعوي المرغنا واركنه حوق معنوي باكرا حوق با الى سبحانه وتعالى تعالى وسنيه وناق وحكوا وربي سحابي قاسي مركا ذنبك يا معصيته وحيلاد هي مدو حق قلبك اي قبرك مدو قاسي وجهك مركا تبا وسوبخا يا مركا سوحد غران كريسا قفك مركا الهي اطيعه اي عباده است صلاهه تكذا اي كتاريكو صلاهك اي الهي عاصيه وجهودا كغرانيسا isagoon kuuba sheegin hadba ka sokeya madaw ba saaran awoodiis markaa waxa weey haba xog weynaaday khayrka awoodu ma laha dadkana maxabbad maxabbad loogu maridin waxa weeyaan cadaa loogu ridin waa dadku waa u cadeysan yihiin waxa laga yabaa waxba isku uuman inay markaa waxa weeyaan haystaan oo cadoonaya idan walaalayaal raadadka ay leedahay markaa waxa weeyaan aad bay u badan yihiin raadka macsiyadu ay leedahay waxa kamida halaaga caalamka kuwi horanaas waxa halaagday macsiyo ما أنت مركا وحوي الحما نبك دعية مع سيادو مركا وحوي بصابوها نبي قال نوح كورم عليه الصلاة والسلام حديث كترمذي بسند حسن إمام الألباني حديث كمركا وحوي وتحسيني يا سنن الترمذي مركا وكو تحسيني عمران بن حسين رسولك عليه الصلاة والسلام كورين يوم نبي قول عليه الصلاة والسلام في آخر هذه الأمة خصف ومسخ وغذف آخر كأمة وحيمن دونا دتك قارن لك إن لا تشروا قارن السورة دود اللي دوريو قارن لك حان عذاب السمد لك شوشبو ومتى ذاك يا رسول الله وقرمي أرنتها سيدا عيسى
إذا ظهرت الغينات والمعازف وشربت الخمور نبي قحر عليه الصلاة والسلام مركع سوء عام بحان دمرك فنان انت دمرك فنان انت ما انت ميال اسكو عام سوال اسكو امانة والله اسكو امانة واسال الله سوحي السياء هبلاي هبل هبل بعد عدك يدي هلاسي قاعان وكوسو الدين يا عدك هلاسي قواكي من روح دمر ويس روح يسا وكلمات اللي تكو هذا يسا ورق اسكوها الروح يسا يا سبحان الله كلمات اللي تو اياني هلاسي يعثوا هكاك سن مهكاس مياني عام بحن واجي بريم قار عصوبة قالا iyadoo kuwii hore in loo ildaranahay ba qaar kale waxa weeyeen gobolada kale meelaha kale ka yimaada markay soo caan baxaan 14 qarni horteed buu ka warramay nabiga kaleey salaatu wasalaam dumar ka fanaaniinta heesa wal maazif muusiga iyo qalabka waxa weeyeen lagu tumo markuu caan soo noqdo waxa arkaysaa nin kaman sita oo suuq laafiyoonaya uud baal kan u dhaada ama kaman todobada xarig leh hebel hebel maxaad ka taqaanaa xariga todobaad buu ka garaaca nin laafiyoonayo suuq ku laafiyoonaya arkaysaa oo sita marko sabab aan baxo qalbka muusiga oo leeyay ayuu nabi guur calayhi salaatu wasalaam miyana suuqada saa u marin imisa muusig daaray oo dadka wax weeye ku sii daayay oo wax weeye damdamtiisa la maqlaya laa cadda walaa xisaab marka waxyaabaha daraagiska ee maandooriyashiina ay marka wax weeye soo ay marka waxay soo caan baxaa miyana darkeen maanta umadeena sida marka wax weeye leeyla wa nahaara iyadoo inta dadaal lagu wado oo inta la qabanayo waxa khamri iyo xashiishad iyo daroogo wadankeena la keenayo deynaanu ka qayb qaadanow wey mas'uuliyad baa ina saaran ciidanka amniga oo quri mas'uuliyadu kama saaran inaad soo sheegto meeshaad wax ku aragto waayo dalka iyo dadka iyo diintaba way fasahadinaysaa baashi guuriga ahay ee waxa weeyaan la oran jiray markaa magaca lahayd baashan tufaax miya la yiraahdaa ee lagu talagalay tufaax ma hada tufaax hadee ama isagoo la cunaa tufaax la yiraahdaa ama isagoo la cabo magaci baa laga bedelay wa shaqadii shaydaan magaci xumaay ay lahayd ee buuriga ahayd buurigi iga iibi markaa wax way iyo gaayahi gaaya la oran jiray dad bariga hore laba qolun baa cab jiray qof daaba markii hore cab jiray oo dumara xataa ragu ma cab jiray qof ama xagga yemanta ka yimi ama xagga etiopia ka yimid qof daa oo dumara un baa lagu arki jiray dhalinyarta cabta maanta rag baa cabo dumar baa cabo xashiishada loogu laabaya dukaamada la weydiinay ma haysaa tufaaxi xashiishadiina uu ku laabaya in mise qof daroogaysan oo daroogadaasi baabiisay saddex bilood ku bishii saddexaad tobankeedii ninkii igu dambeeyay isagoo caafimaad qaba oo qolada qaadka la shaqeyn jiray ayaan maalin la wadsuuqa ku arkay isagoo caadi u waalan oo waashay oo dhaqaaqay caadi u waashay in mise uu naga qaba bahalkaas in mise qofku waashay daroogada xashiishad iyo qaad iyo waxa la midka hadii xashiishaduna ay soo caan baxday buu leeyahay rasuulku daroogustu marka waxyaabaha mukhadaraadka iman dooriyashiina ay soo caan baxaan markaasay imanaysaa halaagaas buu rasuulku tilmaamay calayhi salaatu wasalaam macaasida raadadka ka dhasha waxaa ka mid ah in qofka xasanaadkiisi lala wareego aakhiro markuu qofku macsiyada qofku ama uu muujisanayo macsiyada ama uu qarsanaya imisa inaga inaga mid ah oo wadaajiyo walaal barakallahu fiikum ayaa maanta macsiyada qarsanaya oo laga yaabo moobilkiisa inuu markaa waxa weeyaan habeenkii meelo kale waxa weeyaan ka eego ama laga yaabo inuu markaa waxa weeyaan qof kula xiriiro si aan wanaagsan inuu isticmaalo su'aalaha la weydiiyo culimada miyaad arag bal ka waran gabadh baan la sheekaystay haddaan intaas oo saacadood la sheekaysto oo miyaynan quraanka arag falaa takhdacna bilqawl fayadmaca alladii fii qalbihi marad miyaan hadalkii dabcaysanaa dumarka looma diidinba oo loodhan raggaha kula hadlina ooridaadiina maaha walaashaana maaha hooyadaana maaha haddana habeen oo dhan buu hii hiidahaya yaa subxaana allah walilaahi subxaana watacaala inuu ku cabsan ikhwaani fillah imisa nabigeenu calayhi salaatu wasalaam حديثك ثوبان بن ماجه هي غير كما كسغن نبي قحر عليه الصلاة والسلام لا أعلمن أقواما من أمتي يأتون يوم القيامة أعمال جهاد جبال تهابة بيضاء فيجعلها الله هباء منثورا أقوام بالكيري دون يقول يوم أنت قيامة مركاسا يقول وتا أوسيتا أعمال مركا وحويا عبادات بورها الله لك صلاة هي صوم هي صدقة هي خير بدن صور صدي markaas waxa laga dhigayaa board la afuufay bu nabi guur calayhi salaatu wasalaam thawbaano raawiga xadiidka nabiga ayuu weydiiyay ya rasuulullah sifhum lana jallihim lana ya rasuulullah kuwa noo sheego noo tilmaa si aanan anagu garan uga mid noqon ama innahum ikhwanukum wa min jildatikum wa ya'khuduna min al-layli kama ta'khudun walakinahum aqwamun idha kharu bi maharim illahi intahakuha wa wala ladhi rasuulku calayhi salaatu wasalaam oo waxay ku hadlayaan luqadiina
وحتى إن عبادستان وهميكين عبادستان والنبي صلى الله عليه وسلم، لكن هذا حقيقة مصيبة كهشة، ولكنهم أقوام، لكن وقليه إذا خلوا بمحارم الله انتهكوها. مركي لقار نقضان وعلاه سبحانه وتعالى أودي إلي أن مركها وحوية كحبنين وكتشوك سنين، لكن كهامينية وحوية الإيمانية. إخواني في الله، رادتك حنحن مصيبة لهذا وحكم ذا لذة الضاعين وقفك وايه من علماء ديه ركم ذا وحلويته قفكو لذة الضاع موحوايا مركو حمانت السمايه سمينا يه مركو حمانت قرد عمسة مركو حمانت كفارقه ما مركو قوان صدقوري مركو إذا هم بها هدو قوان كهم يو قوان صدق حمانت إنه لي ما دو وقت قاسي أيو لذة الضاع هذا مركو وايا سكدا إنه سمايه إنه كفارقه سكدا إيه مركو ولا ريال ما أنت مع سيدو آد بين دحدينا وقوب بدنتهاي وأنا فر بدنتهاي مع على دور يا مركا إن دتك حمانت اللي جوانيه إن دتك وانا قال فرع إن حمانت اللي جره يبو إن خيرك وانا قال له قب باقه نبينا محمد عليه الصلاة والسلام وحوت المامي قفك طريق السحر أمرك وحويا مر يأيك بالبر سنت ساله ده أيو تصال النول كذي رسولك عليه الصلاة والسلام مثل القائم على حدود الله والواقع فيها كمثل قوم استهموا على صفينة قفك حقا بالمرسن إياك كتو وسندو ساله ذا وحكتو سالي يقول الدوني إيا مركاو حويا أقول الردتي وقولنا خنك سرائيها شقولنا خنك خوصي هديكو خنك خوصي كتر إلى هذا لو أننا خرقنا في نصيبنا خرقا ولم نؤذي من فوقنا وردين دوني لها كنك دلولينو وبيها كنك راتسنو ودتك انغا سرينا اينان دين بيينه وين نغ فوغاده ولا لدينا وين ديبني حتى يدا هدان كان بان كدلوليلينا لو اننا خرقنا في نصيبنا ولم نؤذي من فوقنا او اي سدا ييلان ديوال اسلحه لك سبيا وين اخذوا على ايديهم نجوا ونجوا جميعا هديك انت لا قبطنا وحويان ولا لا ور كدايا ولا سلبت باديه بارك الله فيكم ولماذا يدعاده دلبة العلم جا يقف كاستوعي صورة جل أتهي إنه خير يكلم ذو وناجد جدبين كراه أما ودرس بحين كراه أما محاضرة شيادين كراه أما وكلمة مركاو حويا أدت ككوا أنين كراه بلقوا عنا ولو بلقوا عني ولو آية النبي عليه الصلاة والسلام دت كحقة يا جارسية مركاش قضى النوت على كم تاعي وحنت مودعين إنه قبني هذا إنه مركاو حويا دلبة العلم جا نهاي إنه قيبت إني قبني بعد مودع ودت كمقاحية هاي فديان صورة أنا واحد مدائن لو حلالي أو صور كي وداده ما أنت عيق الله ينيا كوا أقوب بدن السوشيال ميديا كبوها وحيو بدنه وداده سقو عمامة يسيلة سقو قرك يسيلة سقو حيو بدن يسيلة وتا أيوم رب جيد يك جدار يك قاريس كل صور يا وصور كي ينوب بني إخواني في الله عنك سقو قرنا ذلها نبينا محمد عليه الصلاة والسلام صدق حب مدون إن قفك حمانت السمين الله ولا ما عامله أيوه إن فري من رأى منكم منكرا فليغيره بيده هدو قف أود لا يقف حماها صبينا يا إنه كعنت وحكك قبته المهاجة هي وحوي أن كعد مسؤول ككتهاي يا كعدكم الكعك حواس شقية تي وحوي يقف أود لا تكعنت وحكك قبته فإن لم تستطع فباللسان فإن لم يستطع فباللسان هدا نقف كرين إنه كعنت وحكك قبته عرب كيس مها عرب بدين يحري وروح سوا حي هاي إلى هاي ما أقوله دين تيس ما أقوله النبي محمد ما أقوله عليه الصلاة والسلام ما حاطاي نجا تشوجي بارك الله فيكم وعبدا ما ينقمن كري الله إيمانت هدانو تاكرينين مش إله إلا جو عاصي ينوسك قطعه إن أنا مش عصيف الدين معاير الشياطين يا أبليس بصو حاضر إسا مش إله إلا جو عاصي يو نعذلنا وأكون سودك إسا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره ثم صلوا وسلموا على رسول الله امتثالا لقوله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك.